سلامنی براتو سنگتا چونا یا ما سوشل میڈیا یوزر یا ہر چھما مردمی کے سوشل میڈیا بعض کارمرز کنتے یقیناً مارا لکن حسابہ مردم دوست دارنت وجہ کارنت گوش دارنت اگر لکن حسابہ میں برات میں گوہار میں سنگت مارا دوست دارنت گوش دارنت چارنت گوڑا یقیناً صدانی حسابہ مارا دوست نداروں کے مردم ہم ہستے بغیر وجہ بغیر سببہ بغیر رزنا ہٹ کنوک ہم ہستے میں پادانی کا شوق ہم ہستا اگر سوشل میڈیا یک ناشر مرد میں بدتمیزی بد اخلاقی زاو بد بلوچی سمسران لگت مال کنت بلوچی سمسرانی پرواہ نہ کنتے او ما ہمائی پیما ریئیکٹ بکنے آئیا ہما زبانہ جواب بدیں کہ آ زبانہ میں گو ما گپ کنگیں مطلب آگا میں ماتا زادے گے ماں یہ ماتا زاب دیں اگر میں گوہاراں زادے گے ماں یہ گوہاراں زاب دیں اگر میں لوگ بان کو چوکاں زادے گے ماں یہ لوگ بان کو چوکاں زاب دیں بڑا مارا ویا فرق چی بیتے ہیں پرچہ کہ ہر چھما مردم کے تی قدات کا نکنت تی لیولات کا نکنت تی پیما گپ کو تا نکنتے یا کہ آ تعدادہ کہ مردم ترا عزت دے گیا ترا ریکسپیکٹ دے گیا ترا دوست دارو گوش دار گیا ایا دوست نہ دارا ایا گوش نہ دارا ایا اہمیت نہ دیں یقیناً آ بقول اردو والا نے گیا آ کنت کنگا بدتمیزی بد اخلاقی زاوبد کنگا ہتھیار وڑا استعمال کنت تاکہ ترا جذباتی بھی کنت ترا کنت بھی بیت بلے اگر ترا یہ زاوبداں یہ بدتمیزی بد اخلاقیاں بی ادبیاں کنت بیت او تو جذباتی بیتے آئیے گما دبجاکی کت موماری کت زاوبد کو گوڑا بزاں کہ آ ترا کٹ گئیں بزاں کہ ترا شکست دے گئیں او تو تی شکستہ قبول کن گائے جذباتی بھی گائے اسے واحد حلشیند کے ایڑول چیزاں ما اہمیت مدیں ایڑول مردماں ما اہمیت مدیں پچھا کہ ہر چھما مردم کے یا گپ کنگے سوال کنگے جست کنگے ادب مبیت اخلاق مبیت آئیے ہرچ گپ چا بدتمیزی بد اخلاقی زاو بدا شروع بھی تو بدتمیزی بد اخلاقی و زاو بدا چی حلاس بیت تو چوشی مردمہ تو چی توقع دارے کہ اترا شریں جست کنت اترا شریں سوال کنت مرچی باندھا میں چاگردہ اختلاف دارا تنقید کنگ گپ ایر کنگ ہمشند کہ دوئی مردمہ بے عزت بکام دوئی مردمہ زاو بد بکاں بدتمیزی بکاں ایا وتی پیما کنگا مجبور بکاں بلے میں دا کسانے مثالش مردیں مثال ما پیسرا ہم باز برا داتا اگر ترا اس پیتیں پچ پوشاک گرائیں او تو یک راہ یا یک کش کیا روگائے تی راہ سرا آپ رتکگ شردیں چھڑیں لردیں کھیچڑیں او ہمیں شردانی تہا یا کچھ کی لیٹ ورگیں او تو ہمیں دا گوستے کچھ کے شردانی تہا لیٹ ورگا ہمیں شردانی یک ترمپی تی اس پیتیں پچ پوشاکاں لگے تو تی پچ پولنگ بیتاں گوڑا تو چیک رہے ادا اپشن دوان یا کیشیں کہ تو جذباتا بیا تی زہرہ گپ چیس بھی بیتے ہیں کہ کچھ کا آپانی تہا شردانی تہا لیٹ وار تک ای شرد منی اس پیتیں پچاں لگت گا منی پچ پولنگا ماہوئے کچھ کا گہینا بھلے تو کچھ کا چی گہینے پچھا کہ کچھ ایک پیسرا چی شردانی تہا لیٹ ور گیا او گہے تک تو یہ چی گہیت کرے یا کہ اوتی عقلہ اوتی دانائیا اوتی سرپدیا اوتی اوپار و برداشہ بزیر کہ یکیں ترمپ منی گداں منی پوشا کن لگ تک پولنگا موتی سجیں پوچ پوشا کن پولنگ کتنا کرا پوشتا مان بدے برو بہترین بلے بعض برما چاہتا کہ سوشل میڈیا یا بعض مردم اگاں بدتمیزی کنا بد اخلاقی کنا اگر مارا اوپار نہ روت مارا برداشت نہیں پچھے ماہو انسان ہے یقیناً مارا ہم درد بھی ملوچے گا پیوشنتے کہ مورے ہم بھی اگر تو یہ لگت دے چیزیں کتنے بلتا گھٹی پاچیتے ہیں بلے اگر ماں جواب دے ضروری سمجھے کہ ماں چوشی مردمہ جواب بدیں گوڑا کم و صبر برداشت اوپار تحمل یا ہنچی وڑیا جواب بدیں ہنچے انداز یا جواب بدیں کہ ہما وانوک ہما چاروک ہما دیوانہ ساڑیاں مردم احساس بکنت بزانہ تو بیمارند کہ یہ دیوانہ تو کا فرق چیئنت یہ ہنچی جواب بدے کہ آ لاجواب بھی بیت کہ آئیا دوبارہ گپ کنگے موقع مرسید بلے اگاں ما جذباتا بھی آئیں مارا کنت بھی
गुड़ा बिजा के माँ आइया कट्टे न गाएं और माँ होती शिकस्ता कबूल कन गाएं कि तो मना जाय दे गए तो मन को बदतमीजी कन गाए मत रहूँ जाय दियाँ माँ होती माता जा दियाँ माँ होती गुहारा जा दियाँ माँ होती चौका जाय दियाँ उड़ा मतलब शेख के माँ होती शिकस्त कबूल को तक उद्यम मर्दम होती मकसदा सोमंद दें क्या ये कुन्नत कन गा ये जज्बाती कन गा मना कुन्नत बीगे मना जज्बाती बीगे मरा जज्बाती बीगी नहीं मरा छुए मर्द मनी का पनसरा कुन्नत बीगी नहीं बल्कि चुशे मर्द मरा ऊपर कन गा जवाब देगी गए बल्कि कम स्टैंडर्ड जवाब देगी गए ताकि आ लाजवाब भी और दीवान मर्दम हम शुमसरा लांकोक चश्मा करा सलामत बात है दुआ तो कोती ब्रात होती संगत होती चौक अनवर गुलामा याद भी दियत अगर वीडियो दोस्त भी होती कस्त्री ब्रात संगतन को मैं शेर अलमा बिकनत लव यू ऑल